داودی سو اللہ امیر اعلی آل جنوب کشمیر تاریخ صدریا اید قادر قدرو اید قادر قدرو یم خون پن وترو اللہ دین چن ودن اید قادر دست نورو یم کشمیر چ گلی گلی یم کشمیر کس کون سکون اللہ سے آواز زد کر یس آواز کشیر اندر امیر کبیر میر سید علی حمدانی رحمت اللہ تعالی علیہ سنزا دی مبارکان یلزن جو بلو ظالم حملہ ورو سوزش کروالو ات اعتقاد کرمشن سوزش کر آب یس آؤ سانون اللہ تل تل گئی شمشیر آلہ حضرت بنیت علماء اہل سنت کھڑو یمن مسون گازی ملت اللہ یمن مسون فقیر ملت آہ امیر آلہ آل جنو کشمیر تاریخ سعود لولیا حضرت علامہ عبدالرشید داودی قبلہ سون سرتاج سون امیر سون قبلہ گاہ اوچ زیدہ پر شان سان اوچ زیدہ پر شوق سان کیازی یمن وطن ایس پوش چھگن تیمن وطن مزتم خون وطرو اچھ حیاء کر لو ہے کتنا رتبہ میرے پیر کا